بھارت ہݨ اقوام متحدہ دے تسلیم کیتے ہوئے متنازعہ علاقہ جموں کشمیر دے اتے اپݨے فوجی تسلط کوں ہور زیادہ ݙاڈھا کرݨے دے واسطے سرینگر دے ٹٹو گراؤنڈ دی 139 ایکڑ زمین دے بدلے بھارتی فوج کوں متبادل اراضی دی الاٹمنٹ دے واسطے ہک جوائنٹ بورڈ آف آفیسرز تشکیل ݙتا ہے، جد کہ مقبوضہ جموں کشمیر دے جتنے بھی سیاحتی مقام ہن، ادھر فوجی کالونیاں اور ریٹائرڈ فوجیاں کوں باقاعدہ طور دے اتے زمیناں الاٹ کیتیاں ڳئیاں ہن اور امرناتھ شرائن بورڈ کوں بھی ہزاراں کنال زمین ݙتی ڳئی تھی، پھر واپس کیتی ہے۔ جنرل ایڈمنسٹریشن ڈپارٹمنٹ دی طرف تھیں جاری حکم نامے وچ آکھیا ڳیا ہے کہ اٹھ رکنی بورڈ دی سربراہی ہیڈ کوارٹر 31 سب ایریا دا ہک کرنل کرسی، جد کہ اسٹیشن کمانڈر ہفت چنار اور سرینگر، اسلام آباد اور بارہمولہ دے سول افسران بورڈ دے رکن ہوسن۔ سرینگر اور بارہمولہ دے دفاعی عہدیداراں کوں بھی بورڈ وچ شامل کیتا ڳیا ہے۔ بورڈ کوں مقبوضہ علاقے دی نام نہاد انتظامیہ دی طرف تے بھارتی فوج اور وزارت داخلہ دی طرف تے ݙتی ڳئی زمین دا جائزہ کرݨے دے واسطے پہلاں ݙتیاں ڳئیاں زمیناں دی قیمت دا تعین کرݨے اور فوج کوں ہݨ ضرورت 139.4 ایکڑ اراضی دی نشاندہی دی ذمہ داری ݙتی ڳئی ہے۔ سیاسی مبصرین دے مطابق اس طرح دے اقدامات دے ذریعے بھارت جموں کشمیر دے بین الاقوامی طور دے اتے تسلیم شدہ متنازعہ علاقہ دے اتے اپݨے فوجی تسلط کوں ہور زیادہ طول ݙیݨے دی ناپاک کوشش کر رہیا ہے۔ بڑے پیمانے دے اتے زرعی، جنگلات اور شہری اراضی دے اتے بھارتی فوج دا قبضہ مقبوضہ علاقے دی مسلم اکثریتی شناخت کوں اقلیت دے وچ بٹاݨے اور پورے جموں کشمیر کوں فوجی چھاوݨی وچ تبدیل کرݨے دی بھارتی ناپاک کوشش دا باقاعدہ طور دے اتے حصہ ہے، جد کہ کشمیر دے اندر غیر ریاستی باشنداں کوں بڑی تعداد وچ بساݨے دا بھارتی بی جے پی حکومت دا منصوبہ ہے۔